ماشاءاللہ۔ السلام علیکم۔ سارے ڈیرے وال بھراواں کوں ساݙے طرفوں سلام تھی ڳیا۔ تے انشاءاللہ اساں قلعہ ولا اللہ دے حکم نال سیٹ کیتا ہے۔ تساں سارے ڈیرے وال بھراواں دے ساکوں تعاون دی لوڑ ہے۔ انشاءاللہ اساں اپݨی محنت کریسوں، محنت نال ساراں کوں اللہ دے حکم نال اتھیں قلعہ بھی گھن آسوں۔ تے جیڑھی ترٹی پھٹی سیٹنگ ودی، انشاءاللہ سارے لڑکے اتھیں ولا جمع تھی ویسن۔ تے ساݙی کوشش پہلے ہی ہے، ساݙا ینگ ٹیلنٹ اڳوں تے آوے، تے ہݨ ہی ساݙی کوشش انشاءاللہ ہی ہے۔ سٹیڈیم ساݙے کول ہن، ڈیرے سپورٹر اتھوں دن، گروپ ایڈمن اتھوں دن، شوق اتھوں دی ہے۔ ساݙی کوشش ہے، ساݙے کول ٻہوں ٹیلنٹ پیا ہے، کے پی کے دے ٻہوں زیادہ ٹیلنٹ ہے۔ ساݙی کوشش ہے ساݙا قلعہ ولا جڑ ونڄے تے سارے بھرا اکٹھے تھی کے کھیݙن۔ ڈیرے ٻئے سوشل میڈیا والے بھرا، یار دوست ہن، غلط کمنٹ، غلط ڳالھیاں توں پرہیز کرن۔ تے سعید دے بارے لوگ ڳالھیاں کریندے پئن، بھئی کوں ننے آکھا پیساں دے ڳالھیاں ہن، فلاݨے ہن، ڈھینگڑے ہن، ڈھمکڑے ہن۔ اساں کوئی ڳالھ ہی نہیں کیتی، او ساݙا پہلے ہی بھرا ہئی، ہݨ ہی بھرا ہے۔ او جتھاں کھیݙدا ودے اللہ اوکوں خوش رکھے۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال ساری سیٹنگ ولا وی تھی ویسی۔ تے ساݙی زور پور اپیل اے ہے جو کوئی غلط پوسٹاں تے انہاں ڳالھیاں توں پرہیز کرے۔ باقی سارے ٹیماں لوکل ہوندیاں ہن، سارے چھوہر لوکل ہوندے، لوکل کوں ولا اڳوں تے آندے۔ باقی اے سارے کھیݙدے کھڑن چھوہر ڈیرے، ہݨ اساں بیک کھیݙے پئے ہیں، اوپن ٹیماں نال کھیݙے کھڑن، وسیم نال ہی کھیݙن، جون شاہ نال ہی کھیݙن۔ تے اے ہے تو بس او سوشل میڈیا تے ذرا انہاں دا ایہو کونی تے سٹیڈیم ہی نہیں کھیݙے۔ انشاءاللہ سیٹنگ ساݙی زبردست ہے، اساں مطمئن ہیں انہاں تے۔ انشاءاللہ اللہ دے حکم نال مقابلے ہی کریسن تے اور لوگاں کوں ݙکھیسن بھئی ساݙے وچ کوئی نہ کوئی ٹیلنٹ ہے۔ اللہ حافظ سارے بھائیاں کوں۔ ٹیم یہ سارے بھرا ڈیرے سارے ٻیٹھے ہن، انشاءاللہ یہ ٹیم۔ نازی خان ہے، نعمان ہے، انشاءاللہ میں ہاں، نجیب برکی ہے، بیک تے فیصل شاکر ہے۔ رحمت ہے۔ رحمت ہی ہے انشاءاللہ۔ فیصل شاکر ہے، اپݨا شانی خان ہے۔ کریسن انشاءاللہ ٹیم مختلف آتی چنڳی تھیسی۔ عمیر، ربان اسرا ہے ساݙے، انشاءاللہ اے بھی ہے، ساݙے اپݨے ینگ ٹیلنٹ ہن، ساکوں انہاں تے فخر ہے۔ او سیٹنگ تھی۔ بس انشاءاللہ۔ انشاءاللہ اللہ دے حکم نال مولوی بھرا نال ساݙا ہر قسم دا جانی تعاون ہی ہے تے مالی تعاون ہی ہے، ہر قسم دا۔ ڈنڈے تے بھی ہے تے ہر جاہ تے پیسے تے بھی ہے، ہر قسم دا ساݙا انشاءاللہ ڈیرہ کلب دا سارا تعاون ہے، مولوی بھرا دے پیچھے سپورٹ ہے اللہ دے حکم۔ مہربانی، مہربانی۔ یار، سجا کو کھڑا ہو یار۔